ئەمدىلىكتە خەۋەرلىرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، تەيۋەن، تەيۋەن بوغۇزىغا قارىتىلغان بولىدۇ. دىققەت قىلىپ ئاڭلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. تەيۋەننىڭ سابىق ئىككى نەپەر پىرېزىدېنتى ئومۇمىي خەلق بېلەت تاشلاپ، تەيۋەن جۇمھۇرىيىتى قۇرۇشقا چاقىرىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 1-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەن، تەيبېي، ھەپتىنىڭ 3-كۈنى تەيۋەن پۇقرالىرى ئوخشاش بولمىغان بىر ئۇسۇل ئارقىلىق مۇھىم بىر دەم ئېلىش كۈنىدىن پايدىلىنىپ، ئۆزىنى ئۆزى باشقۇرۇشنى يولغا قويۇشقا چاقىرىق قىلىپ، جۇڭگولۇقلار جۇڭگونىڭ بىر ئارالى دەپ قارايدىغان تەيۋەن ئارىلىدا ياشاۋاتقان 23 مىليون تەيۋەنلىك سىياسىي سالاھىيەت جەھەتتە پىكىر قىلىش ھوقۇقىنى يۇقىرى كۆتەرمەكچى بولدى. تەيۋەننىڭ شىمالىدىكى تاۋيۈەن شەھىرىدە جۇڭگوغا قارشى لوزۇنكا كۆتەرگەن ياشلار، نارازىلىق بىلدۈرگۈچىلەر جاڭ جيېشىنىڭ قەبرە خاتىرە مازىرىغا قىزىل سىيا چاچتى. ئىچكى ئۇرۇشتا كومپارتىيەدىن يېڭىلىپ، مەمۇرىيەت باشلىقى ھېسابلانغان جاڭ جيېشى تەيۋەنگە قېچىپ كەلگەن. تەيۋەن ئارىلىدا جىددىي ھالەت ئېلان قىلغان. ئۇ ئۆلۈپ كېتىپ، 12 يىل ئۆتكەندىن كېيىن، 1987-يىلى جىددىي ھالەت بىكار قىلىنغان. يەنى جاڭ جيېشىنىڭ ئوغلى جاڭ جىڭگو تەرىپىدىن بۇ جىددىي ھالەت بىكار قىلىنغان. تەيۋەن تەيبېيدە ئۆتكۈزۈلگەن بىر مەيدان ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا تەيۋەننىڭ ئىككى نەپەر سابىق پىرېزىدېنتى 2019-يىلى 4-ئايدا ئومۇمىي خەلق بېلەت تاشلاپ، تەيۋەندىكى ھازىرقى جۇڭخۇا مىنگو دېگەن دۆلەتنىڭ ئورنىغا تەيۋەن جۇمھۇرىيىتى دەيدىغان دۆلەت نامىنى قويۇشنى قارار قىلىشنى تەشەببۇس قىلدى. نېمىشقا ھازىر ئەمەس، بۈگۈن ئەمەس؟ كېلەر يىلنىڭ 4-ئايىغا قالدۇرۇپ قويۇپتۇ يا. مۇشۇ ئابزاسنى يەنە بىر ئوقۇپ بېرەي، ۋەتەندىشىم. تەيۋەن تەيبېيدە ئۆتكۈزۈلگەن بىر مەيدان ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا تەيۋەننىڭ ئىككى نەپەر سابىق پىرېزىدېنتى 2019-يىل 4-ئايدا ئومۇمىي خەلق بېلەت تاشلاپ رېفېرېندۇم، تەيۋەندىكى ھازىرقى جۇڭخۇا مىنگو دېگەن دۆلەتنىڭ ئورنىغا تەيۋەن جۇمھۇرىيىتى دەيدىغان دۆلەت نامىنى قويۇشنى قارار قىلىشنى تەشەببۇس قىلدى. جۇڭگو ئىزچىل ئاگاھلاندۇرۇپ، مۇنداق ھەرىكەت ئاقىۋىتى ئۇرۇش دەپ كېلىۋاتىدۇ. ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 3-ئاينىڭ 1-كۈنى جاڭ جيېشى ئارمىيەسى تەيۋەندە قىرغىنچىلىق ئېلىپ بارغان ۋەقەگە 71 يىل توشقان كۈندە، 71 يىللىقىنى خاتىرىلەش كۈنى، شۇ كۈنى يۈز بەرگەن ئىككى ئىش تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېننىڭ خىرىسقا دۇچ كەلگەنلىكىنى كۆرسىتىپ بەردى. ئوتتۇرا مەزگىللىك سايلامنىڭ يېقىنلىشىپ كېلىشىگە ئەگىشىپ، پىرېزىدېنت سەي يىڭۋېن ھەم جۇڭگو تەرەپتىن كېلىۋاتقان بېسىمغا تاقابىل تۇرۇشى ھەم تەيۋەندىكى مۇستەقىلچى سايلىغۇچىلار بىلەن بىر تەرەپتە تۇرۇشى كېرەك ئىدى. جۇڭگودىن سەي يىڭۋېن، پىرېزىدېنت سەي يىڭۋېنغا بېسىم كېلىۋاتىدۇ، بەلگىلىك، سىلەر بىلىسىلەر بۇنى. ئىككىنچىسى، تەيۋەننىڭ مۇستەقىلچىلىرى، بىز سىزنى پىرېزىدېنت قىلىپ سايلىغانتۇق، بىزگە جاۋاب بەر دەۋاتىدۇ. شۇڭا پىرېزىدېنت سەي يىڭۋېن ئىككى تەرەپلىك بېسىمغا دۇچ كېلىپ قالدى دەيدۇ. نامايىشچىلار جۇڭگونىڭ ھەيۋىلىك ھوقۇقچىلىق ئىدىيىسىنى قوغلاپ چىقىرىپ، تەيۋەن جۇمھۇرىيىتى قۇرۇش لوزۇنكىلىرىنى كۆتۈرۈشۈپ ئالغان ئىدى. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ئومۇمىي خەلق بېلەت تاشلاش، يەنى رېفېرېندۇم، سابىق پىرېزىدېنت لى دېڭخۇينى قوللىغان سابىق پىرېزىدېنت لى دېڭخۇي ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا قوللىغۇچىلارغا مۇنداق كۆرسەتتى: ئومۇمىي خەلق بېلەت تاشلاش تەيۋەننىڭ نورمال دۆلەتلىك ئورنىنى قولغا كەلتۈرۈشنىڭ ئۈنۈملۈك قورالىدۇر. 95 ياشلىق سابىق پىرېزىدېنت لى دېڭخۇي جۇڭگونىڭ تەيۋەننى يېتىم قالدۇرماقچى بولۇۋاتقانلىقىدىن ئىبارەت رېئاللىقتىن ئىزچىل نارازى بولۇپ كەلدى. پىرېزىدېنت سەي يىڭۋېننىڭ يېتەكچىسى ھېسابلانغان لى دېڭخۇي 1996-يىلى بىرىنچى نۆۋەتلىك پىرېزىدېنت سايلىمىدا پىرېزىدېنت بولاپ تەيۋەندە سايلانغان. شۇ ۋاقىتتا تەيۋەن جۇڭگونىڭ ئۇرۇش تەھدىتىگە دۇچ كەلگەن. ئامېرىكا ئاۋئاماتكا زەربىدارلار گۇرۇپپىسىنى تەيۋەن بوغۇزىغا ھەيدەپ كىرىپ، جۇڭگونىڭ ئۇرۇش تەھدىتىگە تاقابىل تۇرغان. شۇ ۋاقىت سابىق پىرېزىدېنت كلىنتون ئاۋئاماتكا يەتتىنچى ئېسكادروننى تەيۋەن بوغۇزىغا ھەيدەپ ئەكېلىپ، جۇڭگونىڭ پوپوزىسىغا تاقابىل تۇرغان ئىدى. لى دېڭخۇي بىلەن بىرلىكتە ئومۇمىي خەلق بېلەت تاشلاشنى قوللىغان خىيانەتچىلىك بىلەن ئەيىبلىنىپ، 20 يىل قاماق جازاسى ھۆكۈم قىلىنغان، لېكىن تۈرمە سىرتىدا، كەچۈرۈڭلار، جازا مۇددىتىنى ئۆتەۋاتقان سابىق پىرېزىدېنت چېن شۈيبيەن رېكوردېر ئارقىلىق نۇتۇق سۆزلەپ، ئومۇمىي خەلق بېلەت تاشلاشنى قوللىدى. تەيۋەننىڭ مۇستەقىل بولۇش ئۈچۈن كېلەر يىلى ئۆتكۈزۈلىدىغان، 4-ئايدا ئۆتكۈزۈلىدىغان رېفېرېندۇمنى ئىككىنچى پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت چېن شۈيبيەنمۇ قوللىدى. چېن شۈيبيەننىڭ سۆز تەلەپپۇزى خىرىسقا تولغان ئىدى. تەيۋەن بىزنىڭ دۆلىتىمىز. تەيۋەن جۇڭگوغا مەنسۇپ ئەمەس. بۇ چېن شۈيبيەننىڭ سۆزلىرى. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى چېن شۈيبيەننىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈردى. قولىمىزدىكى مۇقەددەس سايلام بېلىتى ئارقىلىق تەيۋەن خەلقىنىڭ ئىرادىسىنى ۋە شىجائىتىنى پۈتۈن دۇنيا خەلقىگە بىلدۈرۈپ قويايلىكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەنگە ھۆكۈمرانلىق قىلىشىغا ھەرگىز يول قويمايمىز. پۈتۈن دۇنيا خەلقىگە بىلدۈرۈپ قويىمىزكى، كومپارتىيەنىڭ تەيۋەنگە ھۆكۈمرانلىق قىلىشىغا ھەرگىز يول قويمايمىز. ساۋ چاڭچىڭ. مەن سىلەرگە ساۋ چاڭچىڭ دېگەن بىر ئىسىمنى سىلەر بىر قانچە قېتىم تونۇشتۇرغان ئىدىم. بۇ ئىسى ئامېرىكىلىق، ئامېرىكىغا كەلگىلى 30 يىل بولدى، مۇشۇ يەردە پائالىيەت قىلىۋاتىدۇ. بۇ يېقىندىن بۇيان تەيۋەننىڭ مۇشۇ مۇستەقىلچى كۈچلەرنىڭ چاقىرىشىغا ئاۋاز قوشۇپ، تەيۋەنگە بېرىپ، تەيۋەن مۇستەقىلچىلىرىنى، شۇنداقلا يۇقىرىقى سابىق ئىككى پىرېزىدېنتنىڭ نۇتقىنى قوللاپ نۇتۇق سۆزلىدى. مەن بۇنى قىسقىچە خەۋەر قىلىپ سىلەرگە يەتكۈزۈپ قويدۇم. ساۋ چاڭچىڭ، ساۋچىڭ دەيلى، بۇ ئىسمى تازا بىئەۋرەك ئادەم ئىكەن. 2-ئاينىڭ 28-كۈنى تەيۋەندە نۇتۇق سۆزلىدى. تەيۋەن خەلقىنىڭ ئومۇمىي خەلق بېلەت تاشلاپ، تەيۋەن مۇستەقىللىقىنى قارار قىلىپ، نورمال دۆلەتكە ئايلىنىشىنى قوللىدى. مەن تەيۋەنلىك سالاھىيەتنى تەن ئېلىش، تەيۋەن مۇستەقىل بولۇش كېرەك، بۇ دۆلەتنى تەن ئېلىش، گوپىخۇڭ، يەنى پوپ، تەيۋەنلىك پوپ، يېڭى دۆلەت قۇرىمىز، تەيۋەن دۆلىتى قۇرۇپ، ب د ت غا كىرىمىز، دېدى. بۇ سۆز مەن ھېلىقى كىنو، نېمە، فىلىمدىن، تېلېۋىزور فىلىمىدىن ئاڭلىغانلىقىم ئۈچۈن جۈملىمۇ جۈملە يېزىۋالدىم. تەيۋەن ئامېرىكىنىڭ، ياپونىيەنىڭ قوللىشىغا ئېرىشتى. تەيۋەن مۇستەقىللىقى سابىق پىرېزىدېنت لى دېڭخۇينىڭ، سابىق پىرېزىدېنت چېن شۈيبيەننىڭ قوللىشىغا ئېرىشتى. تەيۋەنگە ئاللا ياردەم بەرسۇن. سان فرانسىسكو خىتابنامىسىدا ياپونىيە تەيۋەندىن ۋاز كېچىپ، تەيۋەننى گومىنداڭغا ھاۋالە قىلىپ بەرگەن. يوقالسۇن گومىنداڭ، تەيۋەندە يېڭى دۆلەت قۇرىمىز. ساۋ چاڭچىڭ ئەپەندى نۇتۇق سۆزلىگەن مەيداندىكى سۆزلەر. دېمەك، شۇ ۋاقىتتا 1949-يىلى ياپونىيە تەيۋەندىن چىقىپ كەتتى. ئەسلى تەيۋەن ياپونىيەنىڭ مۇستەملىكىسى. تەيۋەندىن چىقىپ كەتتى. چىقىپ كېتىپ، تەيۋەننى جۇڭگوغا ھاۋالە قىلىپ بەرگەنلىكى، جۇڭگونىڭ جاڭ جيېشى ھۆكۈمىتىگە ھاۋالە قىلىپ بەرگەنلىكى. بۇ سېنىڭ تېررىتورىيەڭ، بۇ سېنىڭ ئۆلكەڭ، بۇ سېنىڭ بىر قىسمىڭ دەپ ئەمەس. تەيۋەننى ھاۋالە قىلىپ، بۈگۈن بۇنىڭغا ئېرىشتۇق. چۈنكى مۇشۇ ساۋ چاڭچىڭ سۆزلىگەن نۇتۇقتا بىر ياش يىگىت ئوتتۇرىغا چىقىپ، سان فرانسىسكو خىتابنامىسىنى قىزىل نۇقتىلىق ئۇچۇر ئىچىدە تونۇشتۇردى. مەن شۇ يەردىن ئاڭلىدىم، لېكىن خىتابنامىنى پۈتۈن جەريانىنى كۆرمىدىم. شۇنىڭدا تەيۋەن جاڭ جيېشى ھۆكۈمىتىگە ھاۋالە قىلىپ بېرىلگەن. بۈگۈن بىز گومىنداڭ ھۆكۈمىتىنى يوقىتىمىز، تەيۋەن جۇمھۇرىيىتى قۇرىمىز.